السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں ارشاد حسین، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ملک مشتاق ولاگ۔ سب توں پہلے ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کرو۔ اڄ دا بڑا مزیدار تے بڑا خوبصورت تے بڑا زبردست ولاگ ہے۔ ویڈیو ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کر لو۔ تے ماشاءاللہ اڄ دا ولاگ ہے نا، بڑا خوبصورت تے بڑا زبردست۔ تے پہلے نمبر تے ساݙے چینل نوں کر لو سبسکرائب۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ الحمدللہ میں وی ٹھیک ہاں جناب۔ اڄ بڑی خوشخبری کہانی آئی بھئی جناب، بھائی پریشان کیوں کھلوتے ہیں بھائی جان؟ اڄ فصل تے بڑا نقصان ہوئے، کیونکہ بھائی جان اڄ آیا ہے بھائی ساݙے کول ذولا بھائی، یعنی کہ نناواں پئے، بڑا زبردست نقصان، بڑا فصلاں ساݙی نقصان ہو ڳئی ہن۔ تے اساں سوچیندے کھلوتے ہاسے بھائی جان پکی فصل نوں دوسرا گڑا کے بھائی فنا کر ڳئے، کیویں سݨا، چوکھا گڑا ہے، کوئی نہیں ہے، کی وجہ صورت حال ہے؟ گڑا اتنا کوئی نہیں ہے، بس ماڑا ماڑا ہے۔ نہیں، میں تاں ویکھے جناب، ساݙی فصل جیڑھی اڄ دی ہے نا، او جناب فصل دے ڈڈے بڑے تلے کیرے پئے ہن، فصل بڑی، بارش بڑی تقریباً ہی 10 بجے دی شروع تھئی، 11، 12 یا 10 بجے 11، 12، 2 گھنٹے لڳ ڳئی، وی نرا گڑائی گڑائی، اساں اچھل کے ویکھیا سو تہانوں بھائی جان۔ تے کیونکہ ویڈیو تساں مکمل ویکھݨے، کیونکہ اساں ویڈیو سکپ نہیں کرنی۔ بالکل، اڄ تہانوں وکھیسوں بھائی نقصان ہویا کہ نہیں ہویا۔ اڄ نقصان بڑا ہویا، کیونکہ نقصان آوݨ نال سانوں بڑا گھاٹا آ رہے۔ تے اسے طریقے نال ساݙے تے روزی آ، اللہ سائیں دے تقوی ہے اللہ تے، تے او وی انشاءاللہ پتہ نہیں ویہدے ہیں، چیک کریندے ہیں۔ بارش تے تہانوں پتہ لڳدا پیا ہوسی، تہانوں پتہ لڳدا پیا ہوسی، کیونکہ بارش آئی ہے، جگہ تے پیڑے، ماشاءاللہ اتھے چھولے کٹھے کرنے سے۔ تے جیڑھے تساں ویہدے پئے سو گول دائرہ لڳا ہوئے۔ تے خالی جاہ پئی۔ ݙیکھ رہے ہو، بڑا پیڑ پاݨی دا بھریا رہے۔ پیڑ اے پاݨی دا بھریا ݙیکھݨ وساں ہے بھائی، ہݨ پکی ہوئی فصل ہائی، اللہ خیر کرے، ہݨ وت وی بدل آندے، اللہ توں معافی منگی۔ تے اس توں بعد بھائی جان معافی منگدے پئے ہیں، کیونکہ اللہ سائیں معاف کر، اساں غریب جے بندے ہیں یار، ساری روزی تھائیں پکی کھلوتی، کیویں ڳل سݨا؟ انہیں ڳل ہے۔ تے بالکل۔ ماشاءاللہ تساں ویکھ سڳدے ہو کہ پچھے وت پچھلی سائیڈ تے بدل ہے۔ بالکل زبردست بدل ہے، انشاءاللہ اڄ وی اساں پٹ کے حالت ہے۔ ماشاءاللہ اے پیڑ تے اساں پہنچے ہیں، ویکھ سڳدے کیونکہ اساں اتھے پاݨی کھلوتا رہے، تساں ویہدے پئے سو۔ تے ماشاءاللہ خوبصورت ویڈیو ہوندی، تساں سپورٹ نہیں کریندے۔ انشاءاللہ ݙیکھݨ چیک کریندے پئے ہیں، الحمدللہ۔ تے اللہ دے شکر نال، اللہ دے فضل و کرم نال کجھ بچاؤ ہوئے، کجھ نہیں بچاؤ ہویا۔ انشاءاللہ پریشان لوگ بڑے زیادہ تر پریشان ہن، اسے طریقے دی شکار اچ ہن۔ اللہ میرا معافی ہݨ ݙے، اس توں بعد ذولا باری نہ کریں پیا۔ تے انشاءاللہ جس ٹائم بارش اساں منگدے ہاسے، بارش آئی نہیں، ہݨ بس فصل پکی اتے بارش آ ڳئی ہے۔ اسے طریقے نال تساں ساݙے اڄ تہانوں وکھیسوں مکمل ویڈیو۔ ہݨ ویندے ہیں، اتھوں ویہدے ہیں بھئی کتنا، اتنا ہائی جناب۔ ہیٹھ وچھا چھوڑیس۔ اڳلی پچھلی ویڈیو دے وچ تے کوئی نہیں وکھایا، انشاءاللہ ہݨ وکھیسوں، تساں ساݙی ویڈیو لازمی۔ ہݨ ساݙی تھل دے وچ نا چنے دی فصل اڄ پک چکی ہے، بالکل مکمل پک چکی ہے۔ تے نقصان بھائی جان اڄ ہوئے، بڑا زبردست نال نقصان ہوئے۔ Thank you very much. Okay, اللہ حافظ، اڳلی ویڈیو تے ضرور ملساں۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر۔